سائين اسان سان مسئلو آ اسان جي دڪانن ۽ جڳهين تي جيڪو آ سو مشتاق ڪوري ۽ جيڪو آ لياقت مڱڻيجي جو قوضو آ جنهن جي لاء اسان جي اپيل به اي سي وٽ هلي رهي آ اسان وٽ کاتا آهن چار پڦيون آهن چار چاچا جنهن ۾ منهنجو والد ۽ ٻه چاچا فوت ٿي ويا آهن چارئي پڦيون جيئريون آهن کاتو پڦين جي نالي ۽ منهنجي چاچن جي نالي آ ۽ اسان جي اسان اهڙو ڪو وڪرو ڪاٿئين به نه ڪيو آ نه ئي ڪا صحيح ڪئي آ نه ئي ڪو اسٽام آ اسان جي نالي تان. 1994 جا ڪوڙا کاتا ڏيکاري ۽ اسان جي ملڪيت تي چڙهايون پوليس جون ڪرائي اسان کي ڊرائن ۽ ڀڄائن ٿا هتئون جيڪو آ سو. نه هو چون ٿا اسان وٽ کاتا آهن پروف آهن. سائين ڪوڙ اٿن ڪاٿئين به ايس پي صاحب وٽ کاتو کڻي ظاهر ڪن اسان جي پڦين جي ڪا صحيح هجي ڪا فنگر هجي اسان کي کاتا پنهنجا اصل اسڪرين جيڪو آ سو اهي کاتا آهن اسان وٽ هي اوڻيهه سو 94 ۾ ڪا شيء هتي هئي ئي ڪونه جيڪو آ سو اوڻيهه سو 94 جو ڪوڙو کاتو ڏيکارين ٿا ٺيڪ آ اهو کاتا اسان کي ڏيکارين جيڪو آ سو ڪنهن بالا آفيسر وٽ اسان کي پنهنجو حق ملي انصاف ٿئي. نه توهان جي پڦين مون يا ڪنهن مون ڪو وڪرو ڪنهن جو به نه اسان جي پڦيء جو ڪو صحيح آ نه ڪا اسٽام آ نه ئي ڪنهن اسان جي ڪنهن چاچي جو ڪو اهڙو وڪرو آ. اسان جو کاتو اوڪي لڳو پيو آ اسان جي پڦين ۽ چاچن جي نالي آ اسان جي. گهڻا دڪان آهن ته گهر آهن. ڏهه 12 دڪان آهن ۽ ڏهه 12 جايون آهن جن تي ان مڱڻيجن جو ۽ مشتاق ڪوريء جو قبضو آ انهي تي اسان پنهنجي حق جي لاء اپيل ڏني آ اي سي مختيارڪار وٽ تنهن جي باوجود مون کي ٻيو سال آ انصاف نه مليو آ اتي حاضريء تي به نٿا اچن مون کي پوليس جا ڪوڙا ڪيس هڻائي ۽ ڀاڳيدا ڪرڻ چاهين مان اپيل ٿو ڪيان مراد علي شاهه کي، پير سائين پاڳاري کي، ايس پي صاحب کي، ڊي I جي کي ته اسان سان انصاف ٿئي. اسان کي روز پوليس ڪنهن مهل وڏو ماشن جي پوليس ٿي اچي، ڪنهن مهل پيرڳوٺ پوليس ٿي اچي، ان. يا ادا انصاف ڪر يا ادا انصاف ڪر ڪر عدل جي ڪرسي خالي يا ادا انصاف ڪر يا ادا انصاف ڪر عرش تي مظلوم. ڪوري قبضو ڪيون ويٺو آ اسان جو ڀاء مري ويو آ اسان کي سڌ نه ڪو خبر اهي اسان چار ڀينر آهون اسان کي نه ڏنو اٿئون نه اسان کان سيون ورتيون اٿئون هاڻي اهي قبضو ڪيون ويٺا آهن اسان غريب آهيون اسان جو حق ٿيو وڃي. کاتا توهان جي پيء جي نالي تي ها ها پيء جي نالي تي. توهان صحيحون ڏنيون آهن ڇا نه انهن؟ نه اتي ڪونه ڏنيون آهن صحيحون نه ڪو ڇا اسان کي سڌ خبر ئي ڪانهي. اڇا هو چون ٿا ته اسان کي کاتا آهن اسان وٽ پنهنجا پروف آهن ان جا. نه نه اسان کي ڪجهه ئي ڪانه اسان جو پنهنجا آهن اسان کي. پوء هاڻي ڇا ٿو ٿئي ڇا هاڻي اهي قبضو ڪيون ويٺا آهن اسان کي ٿا چون ٻڌرائن به اسان کي ٿا پوليس ٿا پوليس موڪلين به اسان ڏي ٿا موڪلن. ڇا ٿئي هاڻ؟ هاڻي حق ٿئي سرڪار ۾ اسان غريب آهيون چار ڀينر آهيون ڀائٽيا آهن ڀائر مري ويا آهن ته ڀائٽيا توهان صحيح نه ڏني آهي ڪنهن کي به؟ نه نه اسان کان ڪونه ورتا ڪانه ورتي ئي ڪانه. گهڻا وارث آهيو توهان پنهنجا؟ چار پنج ڀائٽيا آهن. توهان جي پيء ۾ جيڪي به توهان جا وارث آهن ته توهان ڀينر گهڻيون گهڻا ڀائر آهيو ٻين متان ڏني هجي چار ڀينرون پوء توهان چئني کي خبر ئي ناهي صحيح ڏني.